بحیرہ عرب ءَ چست بوتگیں زری طوفان بائپرجوائے کراچی ءَ چہ 420 کلومیٹر دور انت، اورماڑہ ءَ چہ 640 کلومیٹر دور انت۔ گمان ہمیش انت کہ پاکستانی دمگ کیٹی بندر ءَ گجرات ءَ 15 جون ءَ گوزیت۔ اورماڑہ ءَ زری طوفان ءِ سبب ءَ دیمی زراب آر اتکگ۔ اورماڑہ ءِ بازیں دمگاں آپ پترتگ۔ چہ اشی ءِ سبب ءَ دمگ ءِ مردم پریشان ءُ تکانسر انت۔ طوفان ءِ سبب ءَ اورماڑہ ءِ دریاوردانی یکدار ءُ بوجیگاں ہم تاوان رستگ۔ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، کیٹی بندر ءَ زری طوفان ءِ اثرات آیگ بندات بوتگ۔ مہلوک زری طوفان ءِ بابت ءَ ایڈوائزری ءِ سرا عمل بہ کنت۔ کیٹی بندر ءَ چہ مردمانی کشگ ءِ عمل سرجم کنگ بوتگ۔ دریاورداں ہر مدام وارننگ دئیگ بوگا انت۔ ما باندا دانکہ مردمانی کشگ ءِ عمل ءَ سرجم کنگ لوٹ انت۔ طوفان ءِ زور کسانیں کمی اتکگ۔ چیئرمین این ڈی ایم اے انعام حیدر ءَ گوشتگ، رینجرز، پاک فوج ءُ اے دگہ ادارہ زرباری پٹی ءِ سرا موجود انت۔ مئے اولی ترجیح مردماں پہریزی جاگہاں سر کنائینگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، زری طوفان ءِ سبب ءَ بلوچستان ءِ تیاب دپی دمگاں باز ہترہ انت۔ سرکار مہلوک ءِ جان ءُ مال ءِ رکینگ ءِ واستہ جہد کنگا انت۔ دریاورد گوں انتظامیہ ءَ تعاون بکن انت ءُ زر ءِ روگ ءَ پرہیز بکن انت۔ کوئٹہ ءَ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءُ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ سروکاں گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ زاہد ریکی ءَ ہوار اے دگہ کمیشن ءِ باسکاں بہر زرتگ۔ زانگ بہ بیت کہ ماما قدیر ءِ نیمگا چہ پیدل جنیوا ءَ روگ ءِ جار جنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، 9 مئی ءِ بابت ءَ پٹ پول بوگا انت، آؤکیں روچاں اجکہی حساب ءُ داد دیما کاینت۔ پی ٹی I ءِ سروکاں فوج ءِ سینئر آفیسر ءُ مزن وزیر ءَ ہوار منی سرا وتی کوش ءِ بہتام جتگ، بلے آئی ءَ بہتام ثابت کت نہ کتگ انت۔ جے I T ءَ پی ٹی I ءِ چیئرمین دروگ بند قرار داتگ۔ آئی ءَ ہم اے گپ منتگ کہ من اشکتگیں گپانی سرا بہتام جتگ۔ وش نیوز ءِ یکشلا ہال شنگ بوگ ءَ پد سوبمندیں گپ ءُ تران ءَ پد وڈھ ءِ دمگ درکالہ ءَ کراچی کوئٹہ مزن دگ 13 کلاک ءَ پد ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ انتظامیہ ءُ زہرشانی کنوکانی نیام ءَ سوبمندیں گپ ءُ تران بوتگ۔ چہ ایشی ءَ پد مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ پٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ، اے گپ ءَ من ایں کہ گران نیادی گیش بوتگ، ایشی ءِ سرا کار کنگا انت۔ 75 سال ءَ پد اولی رند ءَ روسی تیل ءِ گران پاکستان ءَ اتکگ۔ پی ٹی I ءِ راہشوناں گوشتگ کہ امریکہ ءَ پمشکا مئے سرکار ہلاس کتگ، ما چہ روس ءَ تیل زورگ ءِ کوشش کتگ۔ امریکہ مئے ہلاپ ءَ پندل سازگا انت۔ کہنیں ریفائنر ءَ اپ ڈیٹ کنگ ءِ سمری کابینہ ءِ گورا موجود انت۔ آذربائیجان ہمک ماہ ءَ پاکستان ءَ ایل این جی ءِ یک کارگوے دنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، حق دو تحریک بلوچستان ءِ مہلوک ءِ توار جوڑ بوتگ، آ اپوزیشن ءِ کردار ءَ ادا کنگا انت۔ مکران ءَ 13 نمائندہ موجود انت، ایشی ءَ ابید اے ضلع جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ مکران ءِ ہمک دمگاں مردم جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءَ گرم ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ شربت ءُ اے دگہ سارتیں چیزانی کارمرد گیش کتگ۔ کوئٹہ ءِ گرماگ ءَ دگانی کش گورا مہلوک شربت ءُ دگہ سارتیں چیز بہا کن انت۔ مہلوک ءِ گرم ءِ سارت کنگ ءِ واستہ شربت کارمرد کن انت۔ مستونگ ءَ ایرانی پٹرول پمپانی سیل کنگ ءِ رد برجاہ انت۔ آئی جی پولیس ءِ کڈنی ءَ پد ایرانی پٹرول پمپ سیل کنگ بوگا انت۔ پمپانی بند کنگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے تکانسر ءُ پریشان بوگا انت۔ ہزارانی حساب ءَ مہلوک ءِ روزگار گوں ایرانی تیل ءَ بندوک انت۔ بازینے بے روزگار بوگا انت۔ صحبت پور ءَ گوں ایدگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ محکمہ پی اینڈ are ءُ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروش انت۔ چہ ایشی ءِ سبب ءَ صحبت پور ءَ چہ ایدگہ دمگاں روکیں مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دگانی پرشت پروش بوگ ءِ سبب ءَ مارا سپر کنگ ءَ جنجالی پیش آیگ ءَ انت۔ سبی ءَ ترندیں گرم ءَ مہلوک تکانسر کتگ۔ مہلوک ترندیں گرم ءَ ڈن ءَ در اتک کت نہ کنت، لوگانی تہا جاہمنند انت۔ سبی بلوچستان ءِ ہما دمگاں ہوار انت، اودا موسم سک باز گرم انت۔ درجہ حرارت کساس 45 ءَ سر بیت، چہ ایشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ، ما پیسرا یک قانونے معطل کتگ، دومی ءَ معطل کت نہ کنیں۔ ججمنٹ اینڈ ریویو ایکٹ ءِ ہلاپ ءَ درخواستانی سرا چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دیمیں مالی سال پاکستان ءُ مہلوک ءِ آمدن ءِ گیش کنگ ءِ سال ثابت بیت۔ مالی سال 2023 ءُ 24 ءِ بچت ورناہانی دیمروی، بیپار ءُ روزگار ءِ بچت انت۔ دلپروشی ہلاس کنگی انت ءُ ملک ءُ راج ءِ جوڑشت ءُ دیمروی ءُ وشحالی ءِ نوکیں اعتماد بحال کنگی انت۔ صنعت، I T, کشت ءُ کشار ءُ توانائی ءِ پڑاں گوں تیزی ءَ دیمروی ءُ معاشی استحکام بچت انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان دوبر ٹیک اپ کنت، بچت ءِ تیاری ءَ درستاں سفارشات گوں صبر ءُ اوپار ءَ اشکنگ بوتگ انت۔ داں اگست ءَ مئے گورا وہد است انت۔ I am F ءَ گوں درستیں چار ءُ ٹپاسی وہد گوستگ۔ I am F ءِ درستیں پیشیگیں شرطانی سرا عمل درآمد بوتگ۔ نوں جائزہ گرگی انت۔ I am F ءَ گوں ہمے ماہ ءَ قول بند بیت۔ زری طوفان بائپرجوائے ءِ سبب ءَ کراچی ءِ تیاب دپی دمگاں زیر آپ ءِ سطح برز بوتگ۔ چشمک گوٹ ءَ زیر آپ یکشل ءَ گیش بوان انت، چہ ایشی ءِ سبب ءَ آپ دگ ءِ کش ءَ اتکگ۔ ڈی ڈی گوٹ ءِ جیٹی ءَ آپ ءِ برز بیتگ، جیٹی ءَ آپ کپتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، زری طوفان ءِ سبب ءَ تیاب دپی دمگانی مردم کشگ بوتگ انت۔ کیٹی بندر ءَ 13,000 آبادی خطرہ ءِ تہا انت۔ کساس 3000 مردم پہریزی دمگاں سر کنگ بوتگ انت۔ بدین ءَ 2000 ءَ گیش مردم زری طوفان ءِ سبب ءَ ہترہ انت۔ کور کمانڈر کراچی ءَ گوشتگ، اے جاورانی تہا مہلوک ءَ ایوک ءَ یلہ دات نہ کنیں۔ کور کمانڈر کراچی لیفٹیننٹ جنرل بابر افتخار ءِ سروکی ءَ زری طوفان ءِ درگت ءَ بدین ءَ دیوانے کنگ بوتگ۔ دیوان ءَ ڈی جی رینجرز سندھ ءُ جی او سی حیدرآباد ءَ کور کمانڈر کراچی ءَ بریفنگ داتگ۔ کراچی ءِ جتائیں دمگ ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ ترندیں گرم ءُ اسپ ءِ نیام ءَ کراچی ءِ شہر 14 کلاکاں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ ہما دمگاں کہ لین ءِ لوڈ شیڈنگ نہ بوگ ءَ، اودا ہم 4 ءَ بگر داں 14 کلاکاں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ بارکھان ءَ دگ ءِ کش ءَ بارودی ٹرونگ ءِ تراک سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بارکھان پولیس ءِ ردا تراک کور ءِ تہا دگ ءِ کش ءَ کل کنگ بوتگ۔ چہ ایشی سبب ءَ ترندیں تراک ءَ گوں ترکتگ۔